السلام علیکم ناظرین، میں محمد کلیم، تساں تکی رہے یوٹیوب چینل اپنا کشمیر۔ ناظرین، میں امید کرنا کہ تساں سارے خیر و خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان ہوسو۔ ناظرین، تساں تکی سکنے ہو کہ میں کافی اچی پہاڑی پر کھڑا تے پچھے جیہڑا گاؤں نظر آئی رہیا، اس گاؤں نا ناں شینیا۔ اے گاؤں آزاد کشمیر نا بہت ہی خوبصورت گاؤں آ۔ اے آزاد کشمیر نے ضلع کوٹلی تحصیل سہنسہ کی اے گاؤں موجود آ۔ اس گاؤں نی ویڈیو تساں پہلے یوٹیوب نی دنیا کی نہ تکی ہوسی۔ اے تساں پہلی واری اپنا کشمیر چینل پر اس گاؤں نی ویڈیو تکسو تے ماشاءاللہ تساں کی بہت ہی اچھی ویڈیو لگسی۔ اتنی علاوہ تساں تکی سکنے ہو کہ پچھے وادی نظر آئی رہی۔ اے صبح نا ٹائم آ تے ماشاءاللہ بہت ہی خوبصورت منظر وادی پیش کری رہی ہے۔ اساں نیچے چلساں، تساں کی پورے گاؤں نی سیر کراساں تے اتھے لوکاں نال ملاساں، کچھ کھٹیاں کھٹیاں تے مٹھیاں مٹھیاں گلاں کرساں۔ ہن نیچے چلنے آں۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ حسن میں اس کے مقابل ملک ہے کوئی کہاں، ہر کسی کو کھینچ لے یہ حسن میں تاثیر ہے۔ وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ ناظرین، اساں نیچے شینی نے گاؤں کی آئی گئے ہیں۔ تساں تکی سکنے ہو کہ اے گاؤں بہت ہی خوبصورت گاؤں آ۔ اے جیہڑے آزاد کشمیر نے چند خوبصورت گاؤں ہے، انہاں گاؤں کی اس گاؤں نا شمار ہونا۔ اتھے ایک چاچا جی اساں نال موجود ہے، اساں چاچا جی کول پچھساں اس گاؤں نے بارے کی اے اس گاؤں کی کس طرح زندگی گزاری رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ چاچا جی، تساں ناں کیا؟ ماڑا ناں عبدالرزاق ہے۔ چاچا جی، تساں اتھے مقامی ہو؟ جی میں ہاں، مقامی اتھے نا رہنے والا۔ چاچا جی، اس گاؤں کی کتنے گھر ہوسن؟ کوئی 27، 28 گھر ہے تقریباً۔ تے اتھے تساں رہنے ہو تے تساں کی زندگی نی کہڑی کہڑی مشکلات اتھے پیش اچھنیاں؟ اتھے مشکلات سڑک کوئی نہیں ساڑے کولوں۔ اتھوں پیدل ہی جانا پینا اپر پکی سڑکا پر، کوئی تقریباً 1.5، 2 کلومیٹر کچی سڑک ہے۔ جی جی۔ ویسے راہ جے، سڑک شڑک بھی کوئی نہیں، راہ ہی ہے خالی۔ تے کئی دفعہ کوئی بیمار ہوئی جائے تے کھٹ چائی تے اتھے اپر پکی سڑکا پر جانے آں۔ تے بارش ہوئے تے کئی دفعہ کھٹ بھی نہیں چان ہونی، بڑی مشکلات ہی۔ جی جی، ادی علاوہ تساں پانیاں نا کیا کوئی اتھے نظام ہے؟ پانی تساں کتھوں آننے ہو؟ پانی ہے تاں ساڑا کھوہ ہے، تے کھوہ پر گڈوے چائی تے بھری تے کھڑنے آں۔ سارے اتھوں آننے یا کوئی؟ تقریباً سارے گرانے اتھوں بھری تے کھڑنے۔ کچھ بور شور بھی لوکاں کرائے ہوئے، لیکن زیادہ تر بندے اتھوں پانی بھری تے گڈویاں چ کھڑنے۔ اس سائیڈ کیمرہ مارسو، اے کھوہ بھی ہے، تے اس کھوہ نا پانی صرف اتھے ہی استعمال ہونا یا باہر کوئی علاقے ہی کھڑنے؟ باہر پہلے نال آلے گرائیں چ وی کھڑنے ہونے سے، ہاڑے جیٹھے چ، تے ہن جیہڑا تھوڑا جیہا کوئی 2، 3 سال ہوئی گئے، باہر کوئی نہیں کھڑنے، تے خالی اس گرائیں چ کھڑنے تے سارے۔ باہر اگے پچھے لوکاں بور شور کرائی گھندے، تے ہن باہر کوئی نہیں کھڑنے، اتھے گرائیں نہیں ہے۔ اللہ، اتھے تعلیم نا کیا سسٹم ہے کہ اتھے کوئی سکول تھیا آ؟ تعلیم پنجویں چ ایک سکول تھیا آ تقریباً بچیاں واسطے، تے او وی بس ماسٹر کئی دفعہ اچھنے، کئی دفعہ اچھنے ہی کوئی نہیں تے۔ چلو۔ ناقص حالات ہے۔ ہاں، حالات ناقص جی ہے، کوئی چنگے نہیں۔ تے ایدی علاوہ اگر پنجویں جی آلا پرائمری سکول ہے، تے ایدی اگے تساں بچیاں کی کدھر پڑھانے ہو؟ اس تو بعد اساں کوئی ڈڈیال چلے جانے بچے مدرسیاں چ، کوئی اگے ادھر کوٹلی آلے پاسے جنہاں نے کوئی حالات بہتر ہونے، ادھر چلے جانے۔ تے جیہڑے کوئی خرچے نہیں برداشت کری سکنے، او تے اتھا گھر ہی بس پنجویں پڑھی تے مڑی گھرا نا مال مویشی تکنے تے اے کچھ کرنے پے۔ سکول نہ ہونے نی وجہ سے اے بچے تساں اگے پڑھی نہیں سکنے۔ ہاں، سکول نہ ہونے نی وجہ سے کوئی نہیں پڑھی سکنے۔ جی جی۔ اور ناظرین، اساں اگے چلنے آں، ہور ہی چاچے ناں کول کوئی معلومات گھنساں اس گاؤں نے بارے کی۔ اگے چلنے آں آہستہ آہستہ، ہور ہی تساں کی پورا گاؤں دساں۔ وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ اس میں ہیں جنگل گھنے اور ساتھ میں دریا رواں۔ چاچا جی، بجلی نا کیا نظام آ؟ بجلی 4 ایک سال ہوئی گئے اتھے آیا واں، اس تو پہلے بجلی کونی سی، اساں گھراں ہی کوئی بتیاں شتیاں بالنے سیاں تے دیے جے بالنے سیاں تے انہاں نال گزارا کرنے سے۔ 4 ایک سال ہوئے ہن بجلی آئی، او وی ڈاکٹر ریاض ناں نا بندہ سا کسے سے نا، اس دتی سی، اس تو پہلے اسے طرح نیرے چ سی سمجھو۔ ناظرین، اے انہاں نی مقامی مسجد دی، اس مسجد نے بارے کی انہاں کول، چاچے نے کول کوئی معلومات گھنساں۔ چاچا جی، اے مسجد کتنا عرصہ پہلے بنتی ہے؟ اے تقریباً 10 ایک سال ہوئی گئے مسجد بنے ہوئے۔ اے کس بنوائی ہی؟ اے ماما محمد حسین ہونے سے اتھا پر اسے گرائیں نے یہ انہاں بنوائی سی۔ اگے پچھے گئے، چندہ شندہ کٹھا کیتا نے تے انہاں تقریباً بنوائی سی۔ جی جی۔ اس مسجد اتھے بچے پڑھنے؟ ہاں، اے گرائیں نے سارے بچے تقریباً اتھے ہی پڑھنے۔ اتھے جمعے تساں اتھے پڑھنے ہو یا ہور کسے باہر جے؟ جمعہ وی اتھے پڑھنے آں، مولوی ہور اپر سرساوے پنجیڑے نے رکھے ہوئے۔ جی۔ تے تقریباً سارے بندے تھوڑا بہتا چندہ شندہ کٹھا کر تے مہینے نے بعد دینے۔ جی، اس علاقے کی پہلے کوئی لمبردار تھے ہے، کوئی اس طرح نے بڑے بندے تھے ہے؟ بڑے بندے اتھے تھے سے، باوا سما تے باوا سنبلا دو بھرا سے۔ تے او اتھے نے نمبردار وی سے تے ٹھیک ٹھاک کھڑپینچ قسم نے بندے سے تے چنگے بندے سے، بڑے دورا تک لوک انہاں کی جاننے سے۔ اولے فیصلے کرنے ہے، بندیاں نے معاملات جیڑے ہونے، فیصلے اوہی کرنے، انہاں کول اچھنے ہے؟ جی، گرائیں نے فیصلے شیصلے اوہی کرنے رہے، جتنا عرصہ رہے، تقریباً جیڑا ایک گرائیں ہی نہیں بلکہ آنڈ گمانڈ جیڑے گراں سے انہاں چ وی جانے سے۔ کوئی کسے قسم نا کوئی جھگڑا یا کوئی گل ہوئے تے اوہی جیڑا نا فیصلہ کرنے سے۔ اولے اتھے نے مقامی ہے، اولے دور دور جائی تے بندیاں نے معاملات حل کرنے ہے، فیصلے کرنے ہے۔ تے انہاں کی فوت ہویاں کتنا عرصہ ہوئی گیا؟ انہاں کی تقریباً کوئی 50 سال ہوئی گئے ہوسن اندازے ہی فوت ہویاں۔ ہن اتھے نا کوئی نہیں کوئی بڑا بندہ؟ انہاں نے اگا پتر سے نمبردار پیراں دتا اور او وی ٹھیک ٹھاک رہے، اپنے ٹھیک ٹھاک فیصلے شیصلے کرنے رہے، نمبردار وی رہے۔ تے ہن او وی فوت ہوئی گئے، تھوڑا جہا عرصہ ہوئی گیا، کوئی جی، جی۔ 2-3 سال ہوئے۔ نے اساں گول نے قبرستانے پر آئی گئے، تساں تکی سکنے ہو کہ انہاں نے قبرستان، اساں اتھے دعا منگساں تے اودیاں بعد باقی گلاں ہوسن۔ اچھا۔ اے سر، اے جیڑا درخت ہے، اے کس چیز نا درخت ہے؟ کتنا پرانا ہوسی؟ اے درخت بڑا پرانا، تقریباً میں وی سرت سانبھی تے اسے طرح تکیا، اس نی عمر کوئی 300-400 سال پہلے نی دسنی پئی۔ جی، بڑے بڑے جیڑے سے نا، او وی دسنے ہونے سے کہ اساں وی اسے طرح تکیا، اس تو پتہ لگنا کوئی 300-400 سال پہلے نا اے درخت سا۔ جی، جی۔ ہن تے سکی گیا نا، تکو اتنا اس نا منڈ کتنا بڑا ہے، تے بڑا درخت ہے۔ جی، جی۔ ہاں۔ تساں تکیا کہ اچھی نی نا خوبصورت گاؤں، تساں تکیا کہ اے گاؤں ماشاءاللہ بہت ہی خوبصورت گاؤں ہے، تے اساں کی اتھے اچھی تے بہت خوشی ہوئی۔ چاچے ہوراں نے اساں شکریہ ادا کرنے کہ چاچے ہوراں اساں ٹائم دتا تے اساں کی اس گاؤں نے بارے کی معلومات دتی نے۔ چاچا، تساں اساں ناظرین کوئی پیغام دینا چاہنے ہو؟ پیغام یہ ہے، تساں تکی جلے ہو، بہت ہی خوبصورت جگہ یہ، اگا پچھے چلو نظر مارو، ہر قسم نے درخت لگے ہوئے، ہر قسم نی یعنی کہ خوشحالی ہے تقریباً، بہت خوبصورت جگہ ہے۔ دوستو، یہ منظر، یہ کوہسار، یہ جھرنے، یہ آبشار، یہ جنت نہیں تو اور کیا ہے؟ وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے۔ اس میں ہیں جنگل گھنے اور ساتھ ہیں دریا رواں۔ حسن میں اس کے مقابل ملک ہے کوئی کہاں۔ ہر کسی کو وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے۔ اس میں اپنا پونچھ بھی ہے اور اپنا باغ بھی۔ اس کا ماضی ہے درخشاں، ساتھ ہے بے داغ بھی۔ اس میں پنجوسہ کی جھیلیں اور حاجی پیر ہے۔ وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے۔ گر دیکھنی ہو جھیل ڈل، گر دیکھنا ہو کشتواڑ، اس سے پہلے کاٹنی ہے مل کے ظالم کی وہ باڑ۔ اس لیے ہر مرد و زن کے ہاتھ میں شمشیر ہے۔ وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے۔ میں بشارت